مہربانی سئیں۔ ہزار خواہشاں ملین ہر ہک دا میں بھرم رکھیے، خدا رکھیے خدا دی جا، صنم دی جا صنم رکھیے۔ وجود پا کراہیں وی میں آپ کوں عدم رکھیے، اڄاں تاں میں سفر دی پہلی سیڑھی تے قدم رکھیے، اڄاں تاں میں نویں چھکی لکیر تے قلم رکھیے۔ ایویں لڳے میں کہیں دے اختیار توں نکل ڳیاں، میں آپ اپݨی ذات دے حصار توں نکل ڳیاں۔ میں آپ اپݨی ذات دے حصار توں نکل ڳیاں۔ اور اڳوں تے ڈھیر منزلاں، قدم قدم سبق کھڑن، اڳوں جہان ہن کئی، اڳوں کئی طبق کھڑن، پچھوں تے میں نہیں ݙیکھݨا۔ پچھوں تے میں نہیں ݙیکھݨا، پچھوں میݙے افق کھڑن، اڳوں تے ٻڈھڑے سجھ دے نال وی تھکے شفق کھڑن۔ میݙے سوا سبھے مسافریں دے چہرے فق کھڑن، مگر میں اپݨے بے لگام گھوڑے تے سوار ہاں۔ جنون ہاں میں وقت دے ہتھوڑے تے سوار ہاں۔ اور نپھر دے نیش نانگ کوں نپیڑ تے زہر کڈھے، غرض دی اندھی غار توں میں روشنی دا در کڈھے۔ فلک ݙو منہ کیتے تاں دل توں وسعتیں دا ݙر کڈھے، اݙݨ پیاں تاں نال میݙے خواہشیں چا پر کڈھے۔ اور میݙے، نپھر دے، مہربانی سئیں۔ نپھر دے نیش نانگ کوں نپیڑ تے زہر کڈھے، غرض دی اندھی غار توں میں روشنی دا در کڈھے۔ فلک ݙو منہ کیتے تاں دل توں وسعتیں دا ݙر کڈھے، اݙݨ پیاں تاں نال میݙے خواہشیں چا پر کڈھے۔ اور میݙے عروج دے جنوں وی انت ایہو اثر کڈھے۔ کتھاہیں پھیل ٹر ڳیاں، کتھاہیں سمٹ تے ٹر ڳیاں۔ میں کتھاہیں پھیل ٹر ڳیاں، کتھاہیں سمٹ تے ٹر ڳیاں۔ میں اپݨے راہیں آندی ہر دیوار سٹ تے ٹر ڳیاں۔ پچھوں تے میں نہیں ݙیکھݨا، میکوں آواز نہ ݙیوائے، میکوں آواز نہ ݙیوائے۔ ایویں غزل دے کجھ شعر جو، بے سیتیاں جݙاں سیت دے پاسوں آ گزردین، بے سیتیاں جݙاں سیت دے پاسوں آ گزردین، کئی خواہشاں حسرت دی ردا اوڑھ کے مردین۔ کیوں میݙی نویں نسل کوں ݙیندا ہیں دلاسے، کیا صرف دلاسیں تے بھلا نسلاں سنوردین؟ کیوں میݙی نویں نسل کوں ݙیندا ہیں دلاسے، کیوں میݙی نویں نسل کوں ݙیندا ہیں دلاسے، کیا صرف دلاسیں تے بھلا نسلاں سنوردین؟ اور سچ مچ میݙا پردہ ہے، ریاکار نمھی میں، سچ مچ میݙا پردہ ہے، ریاکار نمھی میں، اکھیں اے میݙیاں مفت دے الزام توں ݙردین۔ اور آ ڳئین نظر ایندی دے وچ ٻال انہیں دے، چیڑیاں اے پیاں نانگ دے چک ݙو جو الردین۔ اور چیڑیاں اے پیاں، ہر روز انا اپݨی دے بت کوں میں ڈھہینداں، نفرت دیاں میݙے گرد جو دیواراں اسردین۔ اور اونویں تاں فصل پیار دی تیں آپ رہائی ہئی۔ اونویں تاں فصل پیار دی تیں آپ رہائی ہئی۔ ہݨ ول آ میݙی جان، تیݙیاں مونجھاں نسردین۔ مہربانی سئیں۔ اونویں تاں فصل پیار دی تیں آپ رہائی ہئی۔ ہݨ ول آ میݙی جان، تیݙیاں مونجھاں نسردین۔ اور سدھ نہیں جو کیڑھی جاہ تے وساریا ہے میں خود کوں، سدھ نہیں جو کیڑھی جاہ تے وساریا ہے میں خود کوں، لکھ وسراں مگر تیݙیاں کݙاں ڳالھیں وسردین۔ اور سدھ نہیں جو کیڑھی جاہ تے وساریا ہے میں خود کوں، لکھ وسراں مگر تیݙیاں کݙاں ڳالھیں وسردین۔ کجھ چھوڑ ضرور آیا ہاں خوش بخت فلک تے، کجھ چھوڑ ضرور آیا ہاں خوش بخت فلک تے، ول ول میݙیاں ٻانہیں فلک ݙو جو الردین۔ مہربانی سئیں۔ کجھ چھوڑ ضرور آیا ہاں، کجھ چھوڑ ضرور آیا ہاں خوش بخت فلک تے، ول ول اے میݙیاں ٻانہیں فلک دو جو الردین۔ بے سیت جݙاں سیت دے پاسوں آ گزردین، کئی خواہشاں حسرت دی ردا اوڑھ کے مردین۔ میں کھڑ تھیاں وجود دا تارا سئیں۔ اچھا، ݙو مصرعے سݨا۔ میں ٹر پیاں نصیب دا تارا اتھئیں کھڑے۔ میں ٹر پیاں نصیب دا تارا اتھئیں کھڑے۔ میݙا وجود سارے، میݙا وجود سارے دا سارا اتھئیں کھڑے۔ میں ٹر پیاں نصیب دا تارا اتھئیں کھڑے۔ اونویں تاں کائنات دے، اونویں تاں کائنات دے بدلن ہزار رنگ، اونویں تاں کائنات دے بدلن ہزار رنگ، پہلے پہر دا پہلا نظارہ اتھئیں کھڑے۔ پہلے پہر دا پہلا نظارہ اتھئیں کھڑے۔ وناس توݨی پڑھ ڳیاں، وناس توݨی پڑھ ڳیاں کائنات دی کتاب، وناس توݨی پڑھ ڳیاں کائنات دی کتاب، لیکن تیݙی پریت دا پارا اتھئیں کھڑے۔ لیکن تیݙی پریت دا پارا اتھئیں کھڑے۔ عرصے کنوں نصیب ہے، عرصے کنوں نصیب ہے مصروف زندگی، لیکن میݙا مزاج آوارہ۔ عرصے کنوں نصیب ہے مصروف زندگی، لیکن میݙا مزاج آوارہ اتھئیں کھڑے۔ اور سندھ دی پوا دی مݨ تے چھڑی ٻیر نہیں کھڑی، سندھ دی پوا دی مݨ تے چھڑی ٻیر نہیں کھڑی، بچپن دے سال پینگھ ہلارا اتھئیں کھڑے۔ بچپن دے سال پینگھ ہلارا اتھئیں کھڑے۔ خوش بخت خواہشات دے، خوش بخت خواہشات دے کتبے کھڑن جتھاں، خوش بخت خواہشات دے کتبے کھڑن جتھاں، دراصل منزلیں دا اشارہ اتھئیں کھڑے۔ در اصل منزلیں دا اشارہ اتھئیں کھڑے۔ میݙا وجود سارے دا سارا اتھئیں کھڑے۔ میں ٹر پیاں، نصیب دا تارا اتھئیں کھڑے۔